ڇا پئي سوچين؟ سارنگ آئون ان ٿر جي اداس منظر کي ڏسي سوچي رهي آهيان ته. ها ها ٻڌاء ته ان ٿر جي ويران وستين جا منظر ڏسي تون ڇا پئي سوچين؟ ها سارنگ ٿر جي هي اداس ڌرتي الائي ڪڏهن خوبصورت ٿيندي. هي وڻ جيڪي لوهه سان لوساٽجي ويا آهن. الائي ڪڏهن سائي چادر اوڍيندا. ضرور اوڍيندا. هڪ ڏينهن ضرور اوڍيندا. شال سانوڻ رت ساڻ وارن سان سڻائي ڪري سارنگ. ايندا ۽ مينهن وسي وسڪارو ڪندا. هائو، چڱو ياد آيو. ڇا سهڻاڻي؟ ان ڏينهن شعر ٻڌائڻ وارو هئين ته فون اچي ويئي. هم، ان جو مطلب ته شاعري ٻڌايائين. ٻيو نه ته وري؟ اڄ جنهن موضوع تي پاڻ ڳالهائي رهيا آهيون نه، شاعري به ان ئي موضوع تي ٿو ٻڌايان. غور سان ٻڌجان ۽ دل سان ٻڌجان. آئون ته تنهنجي هر ڳالهه دل سان ٻڌندي آهيان سارنگ. شاعري چوي ٿي. ڀلي چوي. منڌ ملاري موٽي آ تون. پياسي ڌرتي ياد ڪري ٿي. آها. زبردست. پياسي ڌرتي ياد ڪري ٿي. دل جي ڌرتي ياد ڪري ٿي. واه واه دل جي ڌرتي ياد ڪري ٿي. جهانگيئڙن جا جهوپا خالي. مال ويچارو بن بن ڀٽڪي. جهانگيئڙن جا جهوپا خالي. واه واه. بي رنگ ڀٽن تي برسي آ تون. پياسي ڌرتي ياد ڪري ٿي. واه واه خوبصورت سٽون. هي جا پياسي ڌرتي آهي. دل جي پياسي ڌرتي وانگر. هي جا پياسي ڌرتي آهي. دل جي پياسي ڌرتي وانگي. واه واه. سڪندڙ دل جي سڏ تي آ تون. پياسي ڌرتي ياد ڪري ٿي. واه واه. روز بهارون سوچي سوچي. پنڇڙ وانگر وسري وياسين. آس اندر ۾ سنڀري آ تون. پياسي ڌرتي ياد ڪري ٿي. آها. واه. سونهن راڻي، نالي وارو مصرعو ٻڌ. ٻڌاء. نيري اڀ جا بادل ڪارا. ايڏو رسندو ڇو پيو وڃين. بوند سان سرچي آهين تون. پياسي ڌرتي ياد ڪري ٿي. سوپ سيريل سارنگ جا تمام ايپيسوڊز ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.